انفسڪم افلا تبصرون رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي. شادي لاج جو هي شهر جتي الحمدلله هن کان اڳ ۾ ڪيتريون ئي شاندار ڪانفرنسون ٿي چڪيون آهن. اڄ وري هڪ ٻي عظيم الشان سيرت النبي صلي الله عليه وسلم ڪانفرنس جو انعقاد ڪيو ويو آهي. آئون مبارڪباد ڏيان ٿو. فضيلت الشيخ مولانا محمد عارف عصري حفظه الله کي، محترم حافظ محمد امين حفظه الله کي ۽ جماعت جي ٻين مقامي ساٿين کي جن هن بهترين ڪانفرنس جو انعقاد ڪيو آهي. انتظاميا جي طرفان جيڪو مونکي موضوع ڏنو ويو آهي، جيڪڏهن آئون چوان ته هن ڪائنات ۾ ان کان مٿي ڪو موضوع آهي ئي ڪونه ته آئون غلط ڪونه ٿيندس. ۽ اهو موضوع آهي شان رب العالمين. الله اڪبر! ڇا ان کان مٿي به ڪو ڪائنات ۾ موضوع ٿي سگهي ٿو جو الله تعاليٰ جيڪو اسان جو خالق آهي، مالڪ آهي، رازق آهي، ان جو شان بيان ڪيو وڃي. حالانڪ اسان حق ادا ڪري ئي ڪونه ٿا سگهون. رب جو جيڪو شان آهي، ڇا اسان جهڙو ناچيز، گنهگار، حقير انسان الله جو اهو شان بيان ڪري سگهي ٿو؟ ممڪن ئي ڪونهي. صرف قرآن حديث جي روشني ۾ آئون ڪجهه ڳالهيون توهان جي سامهون رکندس ته اسان جي پياري پروردگار جو شان ڇا آهي. توهان جي سامهون قرآن مجيد جي 51 نمبر سورت سوره ذاريات ۽ ان جون ٻه آيتون تلاوت ڪيم. آيت نمبر 20 ۽ آيت نمبر 21. الله تعالي انهن ٻن آيتن جي اندر به اسان کي دعوت فڪر ڏني آهي. انسانو غور ڪريو، ڏسو، ويچار ڪريو. فرمايائين، وفي الارض آيات للموقنين. پهرين ڳالهه، جيڪي يقين رکڻ وارا آهن، جيڪي مؤمن آهن، انهن جي لاء هن ڌرتي ۾ الله تعاليٰ فرمائي ٿو ڪيتريون ئي نشانيون آهن. جيڪڏهن انسان غور ڪري رب جي عظمت جون ڪيتريون ئي نشانيون آهن. وفي انفسڪم، فرمائي توهان جي جانين ۾ به نشانيون آهن. افلا تبصرون، ڇا پوء به نٿا ڏسو؟ هاڻي هن ٻن آيتن ۾ الله تعاليٰ اسان کي دعوت فڪر ڏني آهي. پهرين ڳالهه، اسان ڌرتي تي نظر ڊوڙايون، ڌرتي تي نظر وجهون. الله تعاليٰ جي عظمت، الله جو شان، ان جون ڪيتريون نشانيون توهان کي نظر اچي وينديون. آئون ٻه ٽي مثال پيش ڪريان ٿو. هي ڪائنات جيڪا سڄي توهان ڏسو ٿا، هڪڙو نقطو ياد رکو، الله کان سواء باقي جيڪا به شيء ڏسجي پئي، اهي سڀ مخلوق آهن. سڀ مخلوق آهن الله کان سواء. قرآن مخلوق نه آهي، ياد رکجو. قرآن الله جو ڪلام آهي، صفت آهي الله جي. مخلوق چوڻ وارو ڪافر آ. باقي جيڪا به مخلوقات توهين ڏسو ٿا، الله ان کي خلقي آهي، الله کان علحده آهي، الڳ آ. ڪيتريون نشانيون؟ هڪڙو مثال ڏيندو هلان قرآن مجيد جي 16 نمبر سورت، سورت جو نالو آهي النحل ۽ ان جي معنيٰ آهي ماکي جي مک. الله اڪبر! جيڪي ٿر سان تعلق رکڻ وارا دوست آهن تن کي چڱي ريت ڄاڻ هوندي. ڇو ته هن وقت منهنجي اندازي مطابق ماکي جيڪا ننڍڙي آهي زياده کان زياده ٿر ۾ آهي. ورنه ٻئي طرف اسان ڦوهارا ڪري زهريليون دوائون ڇڙڪي الله جي مخلوق کي تقريبن ختم ڪري چڪا آهيون. الله قرآن ۾ ان جو مثال ڏنو آهي. فرمائي واوحي ربک الي النحل ان اتخذي من الجبال بيوتا ومن الشجر ومما يعرشون ثم ڪلي من ڪل الثمرات فاسلڪي سبل ربک ذللا يخرج من بطونها شراب مختلف الوانه فيه شفاء للناس. الله اڪبر. هي 1546 جو سال هلي پيو. قرآن ڪڏهن نازل ٿيو؟ 1400 سالن کان مٿي. ان دور جي اندر ڇا ڪنهن ماڻهو کي خبر هئي ته ماکي جي اندر ۽ ماکي جي مک جي اندر ڪهڙيون خاصيتون آهن؟ الله تعاليٰ فرمائي ٿو، توهان جي رب وحي ڪئي، دماغ ۾ ڳالهه وڌي ماکي جي مک جي، ته تون مانارا ٺاهه، وڻن ۾، جبلن ۾، ڇتين ۾، الله جي رستن ۾ هلندي وڃ، گلن جو رس چوسيندي وڃ. الله فرمائي ٿو ان جي پيٽ مان اهڙو مادو نڪري ٿو، جنهن جا رنگ ته الڳ آهن، پر سڀني ۾ شفا. هي قرآن ڪريم جي آيت آهي. آئون ٻڌائيندو هلان الله تعاليٰ جي عظمت ڇا آهي منهنجي رب جي. جيڪڏهن ڪو ماڻهو غور ڪري آئون يقين سان چوان ٿو ڪڏهن دهريو ڪونه رهندو. منهنجو جملو بار بار آئون بيان ڪندو آهيان هن ڪائنات جو جاهل ترين انسان دهريو آهي جيڪو رب جي ذات جو منڪر آهي. هي هڪڙو مثال ماکي جي مک جو. الله تعاليٰ فرمايو ته الله. ان ماکي جي اندر شفا رکي آ. اڄ اها شيء ثابت ٿي چڪي آ. ماکي جي اندر اينٽي سيپٽڪ پراپرٽيز آهن، جراثيم ڪش خاصيتون آهن، جراثيم مري وڃي ٿو، الله ان جي اندر ايتري طاقت رکي آ. پر ٻي عظمت ڏسو، الله تعاليٰ 1400 سال اڳ ۾ جتي ماکي جي مک جو ذڪر ڪيو آهي ته گل گلن جو رس مادي چوسيندي آهي، نر نه، اتخذي، فصلوڪي، ڪولي، ٽيئي مؤنث جا صيغا آهن، هي قرآن ان ڳالهه تي گواهه آهي، دليل آهي ته رس چوسڻ جو ڪم مادي ڪندي آهي، نر ناهي ڪندو. 1400 سال اڳ ۾ قرآن چيو ۽ سائنس ڪڏهن ثابت ڪيو آهي؟ سائنس ڪڏهن ثابت ڪيو آهي؟ تقريبن اوڻويهين صدي عيسوي جي اندر قرآن 1400 سال اڳ ۾ ٻڌايو اهو ڪم مادي جو آهي، گلن جو رس چوسڻ، جمع ڪرڻ، ماکي ٺاهڻ اهو ڪم نر جو ناهي. نر صرف هڏ حرام ويٺو هوندو آهي ان جي ماناري جي اندر. الله اڪبر اڄ ان کي معنيٰ سائنس ثابت ڪيو آهي. ڇا هي انسان جو ڪتاب آهي؟ ڇا ڪنهن ماڻهو جو ٺاهيل آهي؟ جي دهريا چوندا آهن، عيسائي چوندا آهن، يهودي يا هندو ته نعوذ بالله قرآن ڪريم محمد رسول الله صلي الله عليه وسلم جو لکيل ڪتاب آهي ته آئون سوال ڪريان ٿو 1400 سال اڳ ۾ الله جي نبي کي ڪيئن خبر پئي ته گلن جو رس چوسڻ، گڏ ڪرڻ، ماکي ٺاهڻ مادي جو ڪم آهي، نر جو ڪم ڪونهي. هلو اڳتي اڃا ٻيو دليل. قرآن ۾ لفظ الله بطور جو لفظ استعمال ڪيو، انهن جا پيٽ جمع جو صيغو آهي. سائنس ثابت ڪري چڪي آهي ماکي جي مک اهو جيت آهي جنهن جي اندر رب العالمين ٻه معدا رکيا. توهان جي اندر منهنجي اندر هڪڙو آهي. جيڪو کاڌو کائينداسون معدي ۾ ويندو، اتان هضم ٿي آنڊن جي ذريعي سڄي گندگي ۽ ڪرفتي ٻاهر نڪري ويندي. پر ماکي جي مک اهو جيت آهي جنهن ۾ رب العالمين ٻه معدا رکيا آهن. ڏسو الله جي عظمت! ٻه معدا! گلن جو رس چوسيندي آهي الڳ معدي ۾ ويندو آهي ۽ جڏهن پاڻ لا کاڌو کائيندي آهي الڳ معدي ۾ ويندو آهي اهو کاڌو گندگي جي صورت ۾ ٻاهر نڪري ويندو آهي ليڪن جيڪو رس جمع ڪندي آهي اها اهو رس وري جي الڳ معدي ۾ گڏ ڪندي آهي ان منجهان ٻاهر ڪڍندي آهي جنهن ۾ ڪا گندگي ڪونه هوندي آهي ڪا ڪرفتي ڪونه هوندي آهي. اها ڪا معمولي ڳالهه آهي؟ ٻه معدا هجن. آء ڪا مک دنيا جي اندر هڪڙي مک مون کي ڏيکاريو، ماکي جي مک کان سواء، جو توهين ان جي پيٽ مان نڪتل مادي کي مزي سان کائو. هڪڙي مک مون کي ڏيکاريو. هي مک جيڪا اڏامي پئي، ڇا توهان کائيندو انهيء کي؟ جيڪا پيٽ مان گندگي ڪڍي ٿي. يا ٻيون مکيون. واحد مک آهي. الله ڏسو ڪيترو اهتمام ڪيو ان جي اندر ٻه معدا رکيائين، گلن جو رس الڳ، پنهنجي لاء کاڌو الڳ. ڇا اها شيء اتفاق آهي؟ سائنسدان چوندا آهن نه سائنس جيڪي هن دور جي اندر به جيڪي موجود آهن سائنسدان يا دهريا ان جو دليل ڇا آهي؟ بابا اها سڀ شيون اتفاقي ٿي ويون. سڀ شيون اتفاقي. ڇا مادي معنيٰ جيڪا مک آهي ان جي اندر اهي ٻه معدا اتفاق سان ٿيا؟ ڇا اهو اتفاق آهي يا ڪو خالق آهي جنهن انتظام ڪيو آهي؟ دهريو جنهن کي نٿو سمجهي. پوري ڪائنات اتفاق. الله اڪبر آئون ٽن غير مسلم رائيٽرس جا حوالا پيش ڪريان ٿو توهان به نوٽ ڪريو جن چيو آهي ته هي جيڪي دهريا چون ٿا اتفاق آهي انهن دليل پيش ڪيا آهن ته ڪائنات اتفاق سان پيدا ڪيئن ٿيندي اڄ تائين هي چون ٿا بابا بگ بينگ وڏو ڌماڪو ٿيو 13 ارب 80 ڪروڙ سال اڳ ۾ ڪائنات ۾ وڏي ڌماڪي کان پوء سيارا الڳ ٿيا، زندگي ڌرتي تي پيدا ٿي، بي جان مادي منجهان بي جان مادي مان جاندار مادو پيدا ٿيو، بيوقوفانه سوچ ته ڏسو، ڌماڪو ٿيو. الله ڏي پناهه توهان به ڏٺو هوندو جتي ڌماڪو ٿيندو آهي اتي انتشار ٿي ويندو آهي، اتي توازن ڪونه هوندو آهي. اڄ تائين توهان ڏٺو ته ڪڏهن ڌماڪو ٿيو آهي ۽ اتي شيون ٺهي وڃن؟ شيون ته بکري وينديون آهن، رکيل شيون بکري وينديون آهن، الڳ ٿينديون آهن، ٽڪرا ٽڪرا ٿي وينديون آهن. هي ڪهڙو ڌماڪو آهي جو ان جي اندر نظم آهي. ڏسو 9 ڪروڙ 30 لک ميل پري ڌرتي آهي سج کان. ان کي هتي ڪنهن رکيو؟ ڪنهن بيهاريو ان جاء تي؟ جيڪڏهن پري هجي ها، پاڻ سڀ برف ٿي وڃون ها، جيڪڏهن ويجهي هجي ها، پاڻ سڙي رک ٿي وڃون ها. جيڪڏهن سج کي اڃا قريب هجون ها، ڪروڙ کن ميل سڙي رک ٿي وڃون ها. ڪروڙ کن ميل پرتي هجون ها، سڀ برف ٿي وڃون ها. آئون پڇان ٿو، 9 ڪروڙ 30 لک ميلن تي هن ڌرتي کي ڪنهن رکيو آهي؟ ڇا اتفاق آهي؟ ڪيڏي جاهلانه ڳالهه. هر ڳالهه اتفاق سان. هي منهنجي سامهون مائڪ پيو آهي، اهو ٺهي ويو اتفاق سان. ڇا توهان تسليم ڪندؤ؟ پهريون مثال ڏيان ٿو، برطانيا جو مشهور سائنسدان هو، جيڪو فلڪيات جو ماهر فريڊ هائل 2001 ۾ گذاري ٿو. ان تحرير جو رد ڪيو. اهو چوي ٿو، جيڪڏهن ڪو چوي ته ڪائنات خود بخود پيدا ٿي وئي آهي، ان جو مثال ائين آهي جو واچوڙو لڳي، تيز هوا لڳي، ڪچري منجهان، گند منجهان بوئنگ 747 جهاز تيار ٿي وڃي. جي قبول ڪندو؟ واچوڙو لڳي ۽ ان جي ڪچري منجهان بوئنگ 747 تيار ٿي وڃي، اهو ممڪن آهي؟ آمريڪا جو ڪيميادان ڪرسي ماريسن 1951 ۾ فوت ٿئي ٿو، ان ٻيو دليل ڏنو. ان چيو ڳالهه ٻڌو، 10 پرچيون کڻو. اڄ به توهان کي چئلينج آهي، اهو اتفاق دنيا ۾ مون کي ڪو ڪري ڏيکاري. جيڪو ڪرسي ماريسن پاڻ بيان ڪيو، آمريڪا جي ڪيميادان. 10 پرچيون کڻو، جي پاڻ پکا ڪڍندا آهيون. ڪڻها ڪڍندا آهيون وي سي جي لاء هڪ کان وٺي ڏهن تائين انگ لکو پوء بند ڪريو. هاڻي ڪنهن کان به کولرايو، وڏو هجي يا ننڍو، کولي پر اهي پرچيون نمبر وار نڪرن هڪ کان وٺي ڏهه تائين. هڪ کان وٺي ڏهه تائين نمبر وار نڪرن. ڪريسي ماريسن چوي ٿو، لکين سال گذري ويندا، ڪڏهن اهي پرچيون نمبر وار ڪونه نڪرنديون. اڄ به توهان کي چئلينج آهي. جنهن کي شڪ آهي عمل ڪري ڏيکاري. عمل ڪري، ڏهه پرچيون بند ڪري ان کي کولي. ڪهڙي طريقي سان جو هڪ کان وٺي ڏهه پرچيون نمبر وار نڪرن. آئون چئلينج ڪريان ٿو هن جي پوري زندگي ختم ٿي ويندي، ڌرتي ختم ٿي ويندي، ليڪن اهي ڏهه پرچيون ڪڏهن نمبر وار ڪونه نڪرنديون. اهو اتفاق ڪونهي، ٿي نٿو سگهي. باقي ڪائنات اتفاق سان پيدا ٿي وئي. اهو اتفاق ڪهڙو آهي جو پاڻي سئو ڊگري سينٽي گريڊ تي ٽهڪي ٿو، زيرو ڊگري سينٽي گريڊ تي ڄمي ٿو. اهو اتفاق ڪيئن ٿيو؟ ٽيون مثال، برطانيا جو رياضي دان ۽ فزڪس جو ماهر سر جيمس جينس ان ٽيون مثال ڏنو. ان چيو جيڪي چون ٿا ته ڪائنات اوچتو پيدا ٿي وئي آهي، ٿي ڳالهه ٻڌو ان جو مثال ائين آهي ڇهه ڀولڙا ويهارجن. ڇهه ڀولڙا ويهارجن باندر، ان جي سامهون ٽائيپ رائيٽر رکجن، ان دور ۾ ٽائيپ رائيٽر هئا، هينئر توهان رکو ڪمپيوٽر ۽ ان کي چئو ڪمپوزنگ ڪر، ڪمپوزنگ ڪر، اهي ڇهه ڀولڙا هزارين سال ڪمپوزنگ ڪندا رهن. جيمس وينس چوي ٿو، ڇا وليم شيڪسپيئر جو هڪڙو نظم ان مان نڪري ٺهي ايندو؟ به وليم شيڪسپيئر شاعر هو نه برطانيا جو، ان جو ڪو نظم ٺهي ويندو؟ آئون توهان کي مثال ڏيان، ادا ڀولڙا ويهاريو، ڪمپوزنگ چو ڪن، ان منجهان مولوي احمد ملاح رحمة الله عليه جو ڪو نظم ٺهي ويندو؟ ممڪن آهي؟ ته ويهي سوچيو اتفاق ڪيئن ٿي سگهي ٿو؟ جڏهن اهي اتفاق نٿا ٿي سگهن ته هيڏي وڏي ڪائنات بنا خالق جي ڪيئن ٺهي سگهي ٿي جنهن ۾ ايتري قدر نظم آهي؟ فرمائي، الله جي ڌرتي تي نظر وجهو. هاڻي تحقيق آئي آهي توهان جو ايمان تازو ٿي ويندو. ايمان تازو ٿي ويندو. 13 نومبر 2024 ڪيمبرج يونيورسٽي برطانيا پروفيسرن تحقيق ڪئي مک تي. هي جيڪي مکيون اڏامن پيون تي تحقيق آئي آهي جنهن جو الله تعالي قرآن ۾ 1400 سال اڳ ۾ مثال ڏنو آهي. يا ايها الناس ضرب مثل فاستمعوا له ان الذين تدعون من دون الله لن يخلقوا ذبابا ولو اجتمعوا له وان يسلبهم الذباب شيئا لا يستنقذوه منه ضعف الطالب والمطلوب ما قدروا الله حق قدره ان الله لقوي عزيز. سوره حج جو آخري رڪوع. قرآن چئلينج ڏنو. الله تعاليٰ فرمايو، اي انسانو! اوهان لاء مثال پيش ڪجي ٿو، جن کي توهين الله کان سواء پڪاريو ٿا، او فلاڻا منهنجي مدد ڪر، فلاڻا مون کي پٽ ڏي، فلاڻا منهنجي پريشاني دور ڪر، فلاڻا مون کي روزي ڏي. اسين پڪاريون ٿا نه، ڪو سيدنا علي کي به پڪاري، ڪو الله جي پياري پيغمبر کي به پڪاري، ڪو شيخ عبدالقادر جيلاني کي به پڪاري، ڪو ڀٽائي کي به پڪاري. الله هتي من دون الله جي ڳالهه ڪئي آهي جنهن ۾ سڀ شامل آهن. پيغمبر هجن، ولي هجن، ملائڪ هجن، جن هجن، پٿر هجن، من دون الله جي اندر هر شيء شامل آهي. ياد رکي ڇڏيو. فرمائي جن کي اوهين الله کان سواء سڏيو ٿا، هڪڙو نه، سڀ گڏجي پون، هڪڙي مک خلقي نه ٿا سگهن. الله اڪبر! ڪيڏو وڏو چئلينج آهي. ڪيڏو وڏو چئلينج آهي. هو اسان جو امير فضيلت الشيخ علامه عبدالله ناصر رحماني حفظه الله چوندو آهي ته جيڪي ماڻهو چون ٿا ته نعوذ بالله قرآن ڪوڙو ڪتاب آهي، الله جي نبي جو لکيل آهي، ته پوء اچو چئلينج قبول ڪريو قرآن جو، قرآن کي ڪوڙو ڪري ڏيکاريو. الله فرمائي ٿو سڀ گڏجي پون هڪڙي مک خلقي نٿا سگهن، مک خلقي ڏيکار قرآن ڪوڙو ٿي ويندو. نعوذ بالله. حالانڪه ٿيڻو ئي ڪونهي. ممڪن ئي ڪونهي. سائنسدان ڪمپيوٽر ٺاهي سگهن ٿا، پاڻي جا جهاز، ايٽم بم، هائيڊروجن بم. وڏيون وڏيون جيڪي نفيس شيون، ليڪن ڪنهن سائنسدان ۾ جرئت ناهي هڪڙي مک خلقي سگهي، هڪڙو مڇر پيدا ڪري سگهي. ڪنهن ۾ جرئت ناهي. 1400 سالن کان قرآن جو چئلينج موجود آهي، آء ڪو ماء جو پٽ قبول ڪري، مک خلقي ڏيکاري. آء ڪنهن ۾ جرئت، بلڪه آئون چوان ٿو جيڪو ان جو کنڀ آهي نه، پر آهي نه، دنيا جا سڀ سائنسدان گڏجي پون، اهڙو پر خلقي نٿا سگهن. اهڙو کنڀ خلقي نٿا سگهن. الله ان مک جو مثال ڏنو، فرمائين، سڀ گڏجي پون هڪڙي مک خلقي نٿا سگهن. اڳتي فرمايائين، ٺاهڻ ته ڇا، خلقڻ ته ڇا، مک انهن کان ڪا شيء کسي وڃي، ڇڏائي نٿا سگهن. اها ڳالهه قرآن عجيب ڪئي آهي. توهان به حيران ٿي ويندؤ. شادي لاج وارو ته مک کان ڇڏائي ڪيئن ڪونه ٿا سگهون. ادا ٺيڪ آهي. مک اچي ويٺي. مٺائي جو ذرو پنهنجي وات ۾ کنيائين، اڏامندي ڌڪ هڻنداسون. مري پوندي. مٺائي جو ذرو وات مان ڪڍي وٺنداسون. نه ادا، اها تنهنجي غلط فهمي آ. تجربو ڪري ڏس. اهو چئلينج رب العالمين جو آهي، ڪنهن انسان جو ڪونهي. جڏهن مک پنهنجي وات ۾ ڪو ذرو کڻندي آهي ڪنهن به شيء جو، الله ان جي وات ۾ اهڙي رطوبت رکي آهي، اهڙي سيڪريشن رکي آهي، جيئن اهو ذرو وات ۾ پهچندو آهي، فوراً ڳري ويندو آهي، فوراً تحليل ٿي ويندو آهي. فوراً ڳري ويندو. هاڻي ماريس، مک جي وات ۾ اهو ذرو مٺائي جو ڪونه هوندو. الله اڪبر الله تعالي فرمايو، پڪارڻ وارو به ڪمزور، جنهن کي پڪاريو وڃي پيو سو به ڪمزور، انسانو سڃاڻو پنهنجي رب کي، ان الله لقوي عزيز، توهان جو رب طاقتور آهي، عزيز آهي، زبردست آهي، غالب آهي. قرآن 1400 سال اڳ ۾ مثال ڏنو مک جو، 13 نومبر 2024 بي بي سي رپورٽ اڄ به موجود آهي، سائنسدان چيو اسين حيران ٿي وياسون مک کي جڏهن ڏٺوسين ته ان جو دماغ جيڪو آهي سو سوئي جي نوڪ جيڪا ٿيندي آهي چونئب تنهن کان به ننڍو آهي. سوئي جي چونئب کان ننڍو دماغ. ڪنهن سائنسدان ۾ طاقت آهي اهڙو ڪمپيوٽر ٺاهي ڏيکاري. آهي ڪنهن ۾ جرئت؟ سوئي جي نوڪ کان ننڍو دماغ. 1,30,000 سيل. گهڻا سيل؟ 1,30,000. 5 ڪروڙ کان مٿي ان جي دماغ ۾ ڪنيڪشن. ۽ انهن چيو ته عجيب ڳالهه آهي، توهان نوٽ ڪيو هوندو، مک کي توهان مارڻ جي لاء پويان کان ڌڪ هڻندو، حالانڪه پٺي ئي ويٺل هوندي آهي، پر اڏامي ويندي. اهو ڪيئن ٿو ٿئي؟ اها ڳالهه عجيب آهي نه؟ مک جو منهن ٻئي پاسي آهي، پٺيري ويٺل آهي، توهان پويان کان ڌڪ هڻڻ جي ڪوشش ڪندا، ان کان اڳ ۾ مک اڏامي ويندي. ڇو؟ سائنسدان چون ٿا الله ان جي دماغ جي اندر جيڪي معنيٰ رکيا آهن ڪنيڪشن 5 ڪروڙ کان مٿي، جيئن توهان ان جي ويجها ٿيو ٿا دماغ مان سگنل نڪرن ٿا، ان جا اهي پير جيڪي توهان جي ويجها هوندا آهن اهي انهن پيرن تائين سگنل پهچن ٿا، خبردار ڪن ٿا تو تي حملو ٿيڻ وارو آهي، فورن اڏاميو وڃو. ڀئي سوچو ته سهي، ڇا اهو اتفاق آهي؟ ننڍڙي الله جي مخلوق 5 ڪروڙ کان مٿي ڪنيڪشن، 1,30,000 سيل ۽ دماغ ڪيترو آهي سوئي جي چونئب کان ننڍو، اهڙو ڪمپيوٽر دنيا جو ڪو انسان ٺاهي سگهي ٿو؟ الله اڪبر. هي رب العالمين مثال ڏنا آهن، فرمائي هن ڌرتي تي مثال آهن، اوهان جي لاء سمجهاڻي آهي، نشانيون آهن. ۽ اوهان جي جان جي اندر به نشانيون آهن، وفي انفسڪم، ٻڌايان ڪيتريون نشانيون آهن، پر وري به توهان حيران ٿي ويندا الله جي ڪلام جي صداقت تي. ماء جي رحم ۾، ماء جي پيٽ ۾ ٻار 9 مهينا هوندو آهي نه، ان جا مرحلا ايندا آهن، اسٽيپ باء اسٽيپ ٻار وڏو ٿيندو آهي، پر ان جي خبر ڪڏهن پئي؟ شايد ويهين صدي عيسوي جي اندر جڏهن هي مشينون آيون، الٽرا سائونڊ مشين، ٻيون مشينون، ان کان اڳ ۾ دنيا کي ڪنهن کي معلوم ڪونه هو ته ماء جي رحم جي اندر، پيٽ جي اندر ٻار ڪيئن وڌي ۽ ويجهي ٿو. پر قرآن تان ماڻهو قربان وڃي ان جي صداقت تان. سورة المومنون پهريون رڪوع فرمائي ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فڪسونا العظام لحما ثم انشاناه خلقا آخر فتبارك الله احسن الخالقين. الله تعاليٰ فرمائي ٿو جڏهن گهر واري ۽ گهر وارو پاڻ ۾ ملندا آهن، ٻنهي جو نطفو گڏ ٿيندو آهي، گڏجي پوندو آهي عورت جي رحم ۾، الله فرمائي ٿو انهي نطفي کي اسين رت جو دڳ بنائيندا آهيون. فرمائي ان کان پوء ان منجهان گوشت جي ٻوٽي ٺاهيندا آهيون. وري ان جي اندر هڏ پيدا ڪندا آهيون، هڏ مٿان گوشت چاڙهيندا آهيون، پوء ان کي نئين صورت ڏيندا آهيون. اي انسانو! توهان جو رب ڪيڏو برڪت وارو آهي، ڪيڏو نه بهترين سهڻو خالق آهي، خلقيندڙ آهي. هاڻي ويهي سوچيو، 1400 سال اڳ ۾ الله تعاليٰ قرآن ڪريم جي اندر جيڪي ٻار جا مرحلا ٻڌايا آهن، توهان حيران ٿي ويندو، اڄ سائنس ثابت ڪيو آهي ته بلڪل اهي ساڳيا مرحلا ٻار ماء جي پيٽ ۾ طئي ڪري ٿو. آئون پڇان ٿو ان زماني ۾ ڪنهن ٻڌايو الله جي رسول کي؟ ڪنهن الله جي رسول کي ٻڌايو؟ ڀئي ان زماني ۾ ڪنهن کي خبر هئي؟ معنيٰ هي قرآن الله جو ڪلام آ. انسانن جو نه. 1400 سال اڳ ۾ جڏهن دنيا کي ڪا خبر ڪونه هئي، قرآن مجيد ماء جي رحم جي اندر ٻار جا مرحلا ٻڌايا آهن، ڪيئن وڌي ۽ بيهي ٿي. اڃا ڪو شڪ آهي؟ ان کان پوء اچو الله تعاليٰ جي سڃاڻپ، ان جي معرفت، ان جو هڪڙو وڏو ذريعو آهي، ياد رکو الله جا سهڻا نالا. جيڪڏهن چاهيو ٿا منهنجو جملو ياد رکو، الله جي محبت ملي، الله جي معرفت ملي، الله جي قربت ملي، شادي لاج وارو الله جي سهڻن نالن تي غور ڪريو. جيئن غور ڪندو الله جي محبت وڌندي ويندي، معرفت وڌندي، قربت وڌندي، الله جي ويجها ٿي ويندا، رب کي قريب ٿي ويندا. هڪڙو نالو الله جو المصور، صورت ڏيڻ وارو، هو الذي يصورڪم في الارحام ڪيف يشاء، اهو الله ئي آهي جيڪو ماء جي رحمن جي اندر توهان کي صورت ڏئي ٿو. هينئر توهان منهنجي سامهون چار 500 ماڻهو ويٺا آهيو، شايد اڃا مٿي هجو، ڪنهن جو چهرو ڪنهن سان ملي ٿو؟ هي ته معمولي تعداد آهي. دنيا جي آبادي 8 ارب آهي. 8 ارب! رب جي عظمت ڏسو، هر ڪنهن جو چهرو الڳ. آڱريون گهڻيون آهن؟ 10. ڏهن آڱرين جا نشان توهان کان وٺن ٿا، پاسپورٽ وارا وٺن ٿا، توهان کان شناختي ڪارڊ وارا وٺن ٿا، ٻيا ادارا وٺن ٿا. ڇو وٺن ٿا؟ اهي نشان جيڪي آڱرين جا آهن، دنيا جا سڀ انسان گڏ ٿي وڃن، ڪنهن جي نشان، آڱرين جا نشان ٻئي جي آڱرين جي نشان سان ڪونه ملندا. الله جا ٻانهو غور ته ڪريو ڪا معمولي ڳالهه آ؟ هي ڪا معمولي ڳالهه آ؟ 8 ارب ماڻهو هڪڙي ارب ۾ 100 ڪروڙ، هڪڙي ڪروڙ ۾ 100 لک، هڪڙي لک ۾ 100 هزار. 8 ارب ماڻهو بيهاريو نشان وٺو آڱوٺي جو ڪڏهن ڪونه ملندو. ڪنهن انسان ۾ طاقت آهي؟ هڪڙو مصور وٺي اچو منهنجي سامهون اهڙا نشان مون کي ٺاهي ڏيکاري. ٺاهي ڏيکاري. هزار به ڪونه ٺاهي سگهندو. 8 ارب ماڻهن جي آڱرين جا نشان الڳ، ڇا اتفاق آهي؟ الله اڪبر، چهرو الڳ، عادتون الڳ، آواز الڳ، ڇا اهي شيون اتفاقن پيدا ٿيون آهن؟ فرمائي، هو المصور آهي، صورت ڏيڻ وارو. الله جو هڪڙو ٻيو نالو آهي. فرمائي هو الغفار به آهي الغفور به آهي. الله اڪبر. الغفور ۽ الغفار ٻنهي جو مادو روٽ ورڊ ساڳيو آهي. غفر غين فا را جنهن جي معنيٰ ڇا آهي؟ ڍڪڻ يا لڪائڻ. ڍڪڻ يا لڪائڻ. غفر المتاع في الوعاء فلاڻي ماڻهو پنهنجو سامان برتن ۾ لڪائي ڇڏيو. ڍڪڻ ۽ لڪائڻ. الله ڪيئن ٿو لڪائي ان جي عظمت ته ڏسو. اسين جيڪي ويٺا آهيون، آئون توهان کان پڇڻ چاهيان ٿو، پاڻ ۾ ڪو اهڙو آهي جيڪو معصوم هجي؟ جيڪو چوي مون زندگي ۾ ڪڏهن گناهه ڪونه ڪيا آهن؟ آهي ڪو دعويٰ ڪرڻ وارو؟ ڪنهن ۾ جرئت آهي جو چوي مون ڪڏهن گناهه ڪونه ڪيو آهي؟ پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار تان گناهن تان پردا وجهي ڇڏائن سا ڍڪ وجهي ڇڏائن. اهي پردا هٽائي ڇڏي اڄ هڪ ٻئي جي سامهون ويهي ڪونه سگهون. هڪ ٻئي جو منهن ڏسڻ جي لائق ڪونه رهون ها. بشارت آهي، من ستر مسلما في الدنيا ستره الله يوم القيامه جي دنيا جي اندر ڪنهن مسلمان جا گناهه لڪايا الله قيامت ڏينهن ان جي گناهن تي پردا وجهي ڇڏيندو. اوهين گناهه لڪايو، اوهان جا گناهه لڪي ويندا، اوهين ٻين جا گناهه ظاهر ڪندا، رب توهان جا گناهه ظاهر ڪندو. نبي صلعم فرمايو، جيڪڏهن ڪنهن مسلمان ڀاء جا گناهه ظاهر ڪري ٿو، گهر ۾ لڪي ويهي، الله اتي به ان کي خوار ڪندو. اسان سوشل ميڊيا ان لاء کوليو آهي رڳو ٻئي مسلمان ڀاء جون گلائون، عيب جوئي، ڄڻ اسين فرشتا آهيون. ڄڻ اسان معصوم آهيون. ياد رکن اهي ماڻهو جيڪي مسلمان ڀاء جي عيب جوئي ڪن ٿا، پردا کڻن ٿا، الله تعاليٰ سندن پردا کڻندو. اگهاڙا ٿيندا. اها نيت آهي رب توهان جا پردا چاڪ ڪندو. ڪو اسان ۾ معصوم ڪونهي. الله پردا وجهي ڇڏيا آهن ڇو ته الغفور آهي. الغفار آهي. الغفور جي معنيٰ ڪيترا به گناهه ته وڏا هجن الله ڍڪي ٿو معاف به ڪري ٿو ۽ الغفار ڪيترا به تعداد ۾ هجن ٿورڙو فرق آهي. تعداد ۾ ڪيترا هجن ڍڪي به ٿو معاف ٿو ڪري. الغفور ڪيترا وڏا به هجن ڍڪي به ٿو معاف به ڪري ٿو. ۽ مزيدار ڳالهه ٻڌايان، انسان ڏسو بعض اوقات پاڻ به معاف ڪندا آهيون، ڪي ايذايو پاڻ معاف ڏيندا آهيون، معافي ڏيندا آهيون، ائين به ٿيندو آهي، پر گهڻو ڪري توهان سڀ ان ڳالهه تي گواهه هوندؤ، گهڻو ڪري ان سان محبت به ڪونه رهندي آهي. ادا ٺيڪ آهي معاف ڪيم ادا الله ڪرڻ، پر وري محبت ڪونه ٿيندي آهي. پر قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار تان معاف ته ڪري ٿو پر وري محبت به ڪري ٿو. الله جي اڳيان استغفار ڪري رب گناهن کي نيڪي ۾ بدلائي ٿو، محبت به ڪري ٿو. ڏسو ٻانهن ۾ سڀ کان افضل ڪير آهي؟ محمد رسول الله صلي الله عليه وسلم. سندن چاچو حمزه رضي الله عنه جنگ احد ۾ شهيد ٿيو. وحشي نالي سان هڪڙو همراهه هو، غلام هو، جنهن سيدنا حمزه کي ڀالو هنيو جيڪو آر پار ٿي ويو، جنهن جي ڪري شهيد ٿي ويو. شهيد ٿي ويو. لاش جو مصليٰ ڪيو ويو. ايتري قدر ايذايو الله جي رسول کي. پر اهو وحشي جڏهن مسلمان ٿيو، بخاري جي روايت آهي، الله جي نبي جو سامهون هلي آيو. ڏسو الله جا نبي آهن، الله جي ٻانهن ۾ سڀ کان افضل آهن، پر آهن انسان خدا ڪونهي، آهن انسان اله ڪونهن. فرق آهي ٻانهي جو ۽ معبود جو. پاڻ فرمائيندا فهل تستطيع ان تغيب وجهک عني، ڇا ٿي سگهي ٿو جو تون پنهنجو چهرو مون کان پري ڪرين، غائب ڪرين، ڌور ڪرين، منهنجي سامهون نه ايندو ڪر، تو منهنجي چاچي کي شهيد ڪيو آهي. ڏسو معافي ڏين ٿا پر ڇا ٿا چون، منهنجي سامهون نه ايندو ڪر، چهرو پنهنجو غائب ڪر مون کان، ڇو ته انسان آهن. ليڪن قربان وڃي ماڻهو پنهنجي پروردگار تان، هو معاف به ڪري ٿو، محبت به ڪري ٿو. آهي ڪونه جهڙو، ليس ڪمثله شيء، ان جهڙو آهي ئي ڪونه. هو گناهه ڪيئن ٿو معاف ڪري؟ 99 قتل ڪرڻ وارو هلي آيو هڪڙي راهب وٽ، بخاري جي روايت آهي، راهب معنيٰ جي پاڻ وٽ ئي جيڪي بزرگ هوندا آهن، پير فقير، علم ڪونه هوندو اٿن گهڻو ڪري، انهن وٽ هلي آيو، جي صوفي هوندا آهن گهڻو ڪري. ابا منهنجي لاء معافي جي ڪا گنجائش آهي؟ چي بابا ڇا جي معافي جي گنجائش، تو 99 قتل ڪيا. هن چيو جڏهن معافي جي گنجائش آهي ئي ڪونه، ايڪ گناهه اور سهي، ٺڪا ڪرايس غنجر پورو. گهڻا ٿي ويا؟ 100، پوري سينچري. جي جڏهن معافي ملڻي ئي ڪونهي ته پوء 99 بجاء 100 ٿي وڃن، ڪهڙو فرق پوندو؟ قتل ڪري ڇڏيائين. اهل علم جو قدر ڪيو. علماء جي موجودگي الله جي طرفان وڏي نعمت آهي، رحمت آهي. هي حديث دليل آهي. ڪنهن چيو ته فلاڻي جڳهه تي هڪڙو عالم آهي، ان کان وڃي مسئلو پڇ. الله اڪبر! ان وٽ هلي ويو، چيدا مون 100 قتل ڪيا آهن، هاڻي توبهه ڪرڻ چاهيان ٿو، ڪا گنجائش آهي؟ چيدا بلڪل آهي. الله اڪبر! عالم اهو آهي جيڪو ماڻهن کي الله جي رحمت کان مايوس نه ڪري، جيئن سيدنا علي بن ابي طالب چيو، الله جي رحمت کان مايوس نه ڪريو. هو الغفور آهي، الغفار آهي، الرحيم آهي، الرحمان آهي، الودود آهي. هن چيو بلڪل، پر هاڻ هيئن ڪر، جيڪڏهن توبه سچي ڪرين ٿو، علائقو ڇڏي ڪو فلاڻو علائقو جيڪي ديندار نيڪ ماڻهو رهن ٿا، اوڏانهن هليو وڃ. اهو دليل آهي ماحول جو به انسان تي اثر ٿئي ٿو. چاهيو ٿا ته دين تي عمل ڪريون، اهڙي علائقي ۾ اچو جتي دين تي عمل ڪرڻ آسان هجي. زياده برايون توهان تي اثر انداز ٿينديون. توهان. اولاد تي اثرانداز ٿينديون، خاندان تي اثرانداز ٿينديون. هي همراهه روانو ٿيو ان ڳوٺ ڏانهن، سچي توبه ڪري. رستي تي موت جو ٽائيم اچي ويو. ملائڪ اچي پهتا، روح قبض ڪرڻ وارا. رحمت وارا ملائڪ چون اسان روح قبض ڪنداسون، عذاب ڪرڻ وارا ملائڪ چون اسان روح قبض ڪنداسون. الله هڪڙو ٻيو ملائڪ موڪلي جو فيصلو ڪيو. چي ڳالهه ٻڌو، فاصلو ماپيو. جيڪڏهن گهر کان ڳوٺ ڏانهن زياده فاصلو طئي ڪري ويو آهي جيڏانهن وڃي پيو ته رحمت جا ملائڪ روح قبض ڪن. پر جيڪڏهن فاصلو ٿورو طئي ڪيو اٿس ته عذاب جا ملائڪ روح قبض ڪن. حديث ۾ اچي ٿو جڏهن موت جو ٽائيم آيو ڇاتي جي زور تي هڪڙي ٻاڙي اڳتي وڌي هڪ گرانٺ. نتيجو ڇا نڪتو؟ رحمت جي ملائڪن روح قبض ڪيو. هي الله اسان جو پروردگار ايترو مهربان آ، گناهه ڍڪي به ٿو، معاف به ڪري ٿو، محبت به ڪري ٿو. الله جو هڪڙو نالو ٻيو به آهي، الله اڪبر. الله جو نالو آهي العلي، سڀ کان مٿانهون. ذات جي لحاظ کان سڀ کان مٿانهون آهي، شان جي لحاظ کان، قهر ۽ غلبي جي لحاظ کان سڀ کان مٿانهون آهي. آيت الڪرسي ياد اٿو، وهو العلي العظيم، الله سڀ کان مٿانهون به آهي، عظيم به آهي. الله العلي آهي. انهي ۾ رد آهي انهن ماڻهن جو جيڪي چون ٿا الله هر جاء تي موجود آهي. رب جو علم هر جاء تي آ. ياد رکي ڇڏيو الله عرش تي مستوي آ. انهي تي منهنجو جملو ياد رکجو سلف جو اجماع. اجماع ڪهڙو؟ صحابه، تابعين، تبع تابعين، خير القرون پورو متفق آهي الله عرش تي مستوي آهي. الله تعالي مٿي آهي توهين هڪڙو ماڻهو، هڪڙو عالم، هڪڙو مفتي، هڪڙو صحابي، هڪڙو تابعي، تبع تابعي نٿا ڏيکاري سگهو، منهنجو چئلينج آهي جنهن چيو هجي الله ذات جي لحاظ کان هر جاء تي موجود آهي نٿا ڏيکاري سگهو، حتيٰ ڪه امام ابو حنيفه اسان جا دوست چوندا آهن اسين حنفي آهيون، آئون امام صاحب جو عقيدو پيش ڪريان ٿو قبول ڪندو؟ امام ابو حنيفه رحمة الله عليه الفقه الاڪبر جي شرح ملا علي قاري جي هڪڙي ماڻهو اچي ان جي باري ۾ سوال ڪيو چي سائين هڪڙي ماڻهو چوي ٿو آئون نٿو ڄاڻان ته الله ڪٿي آهي مٿي آهي يا هيٺ مون کي خبر ئي ڪونهي چي فقد ڪفر ڪفر ڪري ٿو ڇو ته الله پاڻ فرمايو آهي الرحمٰن علي العرش استويٰ رحمان عرش تي مستوي آهي. ان ۾ هڪڙو نقطو ياد رکجو، شادي لاج وارو دين اسلام کي مبهم عقيدو قبول ڪونهي، لڪل عقيدو، عقيدو کڙو رکو. امام ابن قيم رحمه الله طريق الهجرتين جي اندر لکي ٿو، جنهن کي خبر ئي ڪونهي منهنجو رب ڪٿي آهي، الله سان ناتو ڪيئن ڳنڍيندو، تعلق قائم ڪيئن ڪندو، جنهن کي خبر ئي ڪونهي. سلف صالحين جو اجماعي عقيدو آهي، الله تعالي عرش تي مستوي آهي، علو ۾ آهي، مٿي آهي. ڇو ته عربي زبان جي اندر سماع جي معنيٰ بلندي آهي، بنيادي معنيٰ. ۽ ٻڌائيندو هلان هڪ جڳهه تي رب العالمين بلڪل واضح بيان ڪري ڇڏيو، ڪاش توهين غور ڪريو. ڪاش مسلمانو توهين غور ڪريو، ڪيترائي دليل آهن. الله جي توفيق سان چاهيون ته 2 ڪلاڪ ان تي تقرير ڪري سگهون ٿا ان هڪڙي موضوع تي. سوره فاطر 35 نمبر سورت آهي. الله تعالي ڇا ٿو فرمائي، اليه يصعد الڪلم الطيب والعمل الصالح يرفعه. قرآن جي آيت آيا ڪونهي؟ اليه جار مجرور جي تقديم آهي، ان کي پهرين آندو ويو آهي اليه کي، جنهن سان تخصيص جي حصر جي معنيٰ پيدا ٿئي ٿي، ان ڏانهن ئي، خالي ان ڏانهن نه، ان ڏانهن ئي، الله ڏانهن ئي پاڪ ڪلما مٿي چڙهن ٿا، مٿي وڃن ٿا ۽ نيڪ عمل ان کي مٿي کڻن ٿا. پاڪ ڪلما مٿي چڙهن ٿا، نيڪ عمل ان کي مٿي کڻن ٿا. نعوذ بالله الله جيڪڏهن هتي ڌرتي تي آهي، هر جاء تي موجود آهي ته مون کي ٻڌايو پوء پاڪ ڪلما مٿي ڇو پيا وڃن؟ نيڪ عمل مٿي کڻي ڇو پيا وڃن؟ اليه. جيڪڏهن هر جاء تي موجود آهي. امام ابو حنيفه کان وري ان سوال ڪيو ته امام صاحب هو چوي ٿو بالفرض هو چوي الله عرش تي مستوي آهي پر مون کي خبر ڪونهي عرش مٿي آهي يا هيٺ آهي. هاڻي امام صاحب جو جواب ڏسو. اڳ ۾ لفظ جيڪو علماء ويٺا آهن ٿورڙو فرق آهي. فقد ڪفر فعل جو نسبت آهي. تحقيق ان ڪفر ڪيو. هاڻي امام صاحب لفظ چينج ڪيا چي فهو ڪافر. هاڻي ڊائريڪٽ چيائين ڪافر آ. پهرين هئا فقد ڪفر هن ڪفر ڪيو. پوء ڇا چيائين؟ اهو ڪافر آهي جيڪو چوي ٿو مون کي خبر ڪونهي عرش ڪٿي آهي، عرش ستن آسمانن کان مٿي آهي. امام ابو حنيفه رحمة الله عليه. الله اڪبر اسين ٺوڪرون پيا کائون. ڪهڙا گندا ۽ غليظ عقيدا الله تعالي جي باري ۾. ڪڏهن وري ڇا چوندا آهن؟ الله نه اڳيان آهي، نه پويان آهي، نه ساڄي آهي، نه کاٻي آهي، نه مٿي آهي، نه هيٺ آهي. شرح عقائد الاصفياء ۾ وري اهي جملا لکيا پيا آهن. الله اڪبر سلطان محمود غزنوي جو نالو توهان ٻڌو آهي؟ وڏو مشهور بادشاهه آهي. ان جي دربار ۾ هڪڙو اشعري عالم آيو. سلطان چيو الله جو تعارف ڪرائي. چيسين الله نه مٿي آهي، نه هيٺ آهي، نه ساڄي آهي، نه کاٻي آهي، نه اڳيان آهي، نه پٺيان آهي. سلطان ذهين ماڻهو هو. چي ميز لنا بين هذا الرب الذي تثبته وبين المعدوم. معدوم چئبو آهي جنهن جو وجود ئي نه هجي. چي ڳالهه ٻڌ، هينئر جيڪو تو الله جو تعارف ڪرايو آهي نه، نه مٿي نه هيٺ نه ساڄي نه کاٻي نه اڳيان نه پٺيان، نعوذ بالله اهو الله ۽ جنهن جو وجود ئي نه هجي، ٻنهي ۾ فرق ڪري ڏيکار. ڇو ته اهي لفظ ان لاء استعمال ٿيندا آهن جنهن جو وجود نه هجي. تنهن ڪري سلف چئي ويا، جيڪڏهن ڪنهن جو انڪار ڪرڻو آهي وجود جو ته هن کان جامع لفظ توهان کي ڪونه ملندا. هنن لفظن کان جامع لفظ توهان کي ڪونه ملندا. نه اڳيان نه پٺيان نه ساڄي نه کاٻي نه مٿي نه هيٺ معنيٰ نعوذ بالله الله ئي ڪونهي. ڪهڙو عقيدو آهي؟ الله اڪبر الله العلي آ. پاڻ سڳورا مٿي ويا آهن معراج لاء. ملائڪ مٿان کان هيٺ نازل ٿيندا آهن. عمل مٿي چڙهن ٿا. ۽ بلڪه ٻڌائيندو هلان عيسيٰ عليه السلام جي عقيدي باري عقيدو ڇا آهي عيسيٰ عليه السلام جي باري ۾ توهان جو زنده آهي. زنده آهي، قيامت کان اڳ ۾ نازل ٿيندو. رب العالمين ڇا فرمايو؟ جواب ڏي مون کي، اني متوفيک و رافعک الي. عيسيٰ! آئون توکي پوري جو پورو کڻڻ وارو آهيان ۽ پاڻ ڏانهن مٿي کڻڻ وارو آهيان. رافعک الي. اتي به ڏنڊي هڻي ويا. چي سائين معنيٰ ٿيندي درجات بلند ڪرڻ وارو آهيان. پر جيڪي عربي جي گرامر جي ڄاڻ رکن ٿا ته رافعڪ کان پوء الا جو جيڪو سو معنيٰ لفظ آهي. الا جو صله آهي. الي معنيٰ ڇا اها ڪونه ٿيندي درجات بلند ڪرڻ. الي لفظ اچڻ کان پوء معنيٰ ٿيندي پاڻ ڏانهن مٿي کڻڻ وارو آهيان. الي لفظ ٽوڙي ڇڏي، ان مسئلي کي ختم ڪري ڇڏي. درجات جي بلندي توهين وٺي سگهو ئي ڪونه ٿا. الي جو لفظ ڪيڏانهن ڪندا؟ الي. الله اڪبر ڪيڏو وڏو دليل آهي. الله عيسيٰ عليه السلام کي مٿي کڻي ورتو پاڻ ڏانهن، ڇو ته العلي آهي. ۽ ان کان پوء دوستو الله جو هڪڙو ٻيو نالو آهي الله اڪبر، الله جو هڪڙو نالو آهي هو الغني آهي. بي پرواهه آهي، ان کي ڪنهن جي پرواهه ڪونهي. جي سوره ابراهيم جي اندر آهي. موسيٰ عليه السلام فرمايو، جيڪڏهن توهين سڀ ڌرتي تي جيڪي آهن سڀ ڪافر بنجي وڃن، الله بي پرواهه، ان جي عظمت ۾ ڪو فرق ڪونه ايندو، ان جي شان ۾ ڪا ڪمي ڪونه ٿيندي. هو الغني آ، بي پرواهه آهي. اسان الله جو نعوذ بالله ڪهڙو تعارف ڪرايوسين؟ سائين رب منهنجي دعا ٻڌي ڪونه ٿو، هنن بزرگن جي ٽاري ڪونهي. تڏهن اهي واسطا وسيلا تڏهن ورتا ويا آهن، فلاڻي جي محابي، فلاڻي جي طفيل، فلاڻي جي وسيلي. محابي جو لفظ پاڻ ڇو استعمال ٿيندو آهي؟ نعوذ بالله ڄڻ ته الله تي پريشر وڌو پيو وڃي، دٻاء وڌو پيو وڃي. توهين ڇا ڪندا آهيو؟ سي ايم جي چٺي کڻي ايندا آهيو يا فون ڪرائيندا آهيو ڪنهن کي؟ ڊي سي صاحب کي. ڊي سي صاحب کي مڃڻي آهي ڳالهه، ڇو ته ورنه ايڪشن کڄندو. ڳالهه مڃڻي آهي. مون کي ٻڌايو ڇا نعوذ بالله توهان الله کي ائين سمجهو؟ الله تي به ڪنهن جو رعب هلي ٿو؟ رب تي به ڪنهن جو رعب هلي ٿو؟ سوره المائده. فرمائي، لقد ڪفر الذين قالوا ان الله هو المسيح ابن مريم قل فمن يملڪ من الله شيئا ان اراد ان يهلڪ المسيح ابن مريم وامه ومن في الارض جميعا. شادي لاٽ وارو قرآن جي آيت پڙهو ترجمي سان. ترجمو آئون ٿو ڪريان. الله تعاليٰ فرمائي ٿو، تحقيق انهن ماڻهن ڪفر ڪيو جن چيو ته عيسيٰ عليه السلام خود الله آهي. الله تعاليٰ فرمائي ٿو، پيغمبر تون چئو جيڪڏهن الله عيسيٰ عليه السلام ان جي والده مريم، الله اڪبر، جيڪڏهن الله ان جي پڪڙ ڪرڻ چاهي ته ڪير آهي جو الله جي مقابلي ۾ اچي؟ قل فمن يملڪ من الله شيئا ان اراد ان يهلڪ، جيڪڏهن هلاڪ ڪرڻ چاهي عيسيٰ عليه السلام کي هلاڪ ڪرڻ چاهي ان جي والده مريم کي، ڪير آهي جو قرب جي مقابلي ۾ اچي؟ هي قرآن جي آيت آهي. ڏي جواب. تو رب کي مجبور ڪري ڇڏيو آهي. فلاڻي جو محابو الله مجبور ٿي ويو. سي الله دعا قبول ڪونه ٿو ڪري. ڊائريڪٽ دعا قبول ڪونه ٿو ڪري جيستائين واسطا وسيلا نه ورتا وڃن. ڪيڏي تنهنجي گندي ذهنيت آهي، رب جي باري ۾ بدگماني آهي، الله ته ڪافر جي دعا به قبول ڪري ٿو، دشمن جي دعا، تون دوست جي ڳالهه ٿو ڪرين، دشمن جي دعا. حديث نسائي جي، ابو دائود جي، عڪرمه بن ابي جهل، ابو جهل جو پٽ، جڏهن ٻيڙي ۾ چڙهيو ۽ طوفان اچي ويو، طوفان اچي ويو، ڪيترا دفعا واقعو ٻڌايو اٿم، ٻيڙي وارن ڇا چيو؟ اخلصوا فان آلهتڪم لا تغني عنڪم هؤلاء شيئا، توهان خالص هڪ الله کي پڪاريو، اخلصوا، خالص هڪ الله کي پڪاريو، هتي توهان جا خدا ڪم ڪونه ايندا. مشرڪ آ پر جملو ڪيڏو سچو پيو چوي، آهي مشرڪ پر جملو ڏسو ڪيڏو سچو پيو چوي، توهان جا خدا ڪم ڪونه ايندا. هڪڙي الله کي خالص پڪاريو. عڪرمه چوي ٿو، مون سوچيو، جيڪڏهن پاڻي ۾ به اهو الله ڪم ايندو جيڪو خشڪي تي اچي ٿو، اها ئي ڳالهه ته محمد رسول الله صلي الله عليه وسلم ڪري ٿو، جنهن کان ڀڳو آهيان. الله کان دعا گهري ته منهنجا رب اڄ مون کي بچاء، تنهنجي پياري پيغمبر هٿ تي وڃي مسلمان ٿيندس. آئون چوندو آهيان اڄ دنيا ڪيتري ترقي ڪري چڪي آهي پر آمريڪا ۾، برطانيا ۾، چائنا ۾، روس ۾ طاقت ناهي جو سامونڊي طوفان جو رخ بدلائي سگهي. اهي ويچارا ڪيترا لاچار آهن. هاڻي آمريڪا جي اندر ڪيترا ڏينهن باهه ٻرندي رهي. مشڪل سان وڃي وسائي اٿن. سپر پاور. الله ننڍڙي پڪڙ ڪري ٿو، حالتون ڏسو اها ڪهڙيون ٿيون ٿين. ننڍڙي پڪڙ. هيڏي طاقت سپر پاور باهه وسائي نه پيا سگهن ڪيترا ڏينهن. هي ته ننڍڙو عذاب جو مزو چکايو الله. ڇا الله جي طاقت سامونڊي طوفان جو رخ الله کان سواء ڪير بدلائي نه ٿو سگهي. عڪرمه دعا جي لاء هٿ کنيا، الله اڪبر، الله طوفان جو رخ بدلائي ڇڏيو. آئون پڇان ٿو عڪرمه ڪافر هو، الله دعا قبول ڪئي يا ڪونه ڪئي؟ ڪيئن ٿو چوين دعا قبول ڪونه ٿو ڪري؟ تون الله جي باري ۾ بدگمان آهين. هن چيو، ادعوني استجب لڪم، مون کان دعائون گهرو، توهان جون دعائون قبول ڪندس. ان جو نالو المجيب آهي. مجيب معنيٰ دعائون قبول ڪرڻ وارو. دعائون قبول ڪري ٿو، دشمنن جون، دوستن جون. سڏي چيو اٿس مون کان دعائون گهرو، توهان جون دعائون قبول ڪريان. الله ڪٿي چيو آهي واسطن وسيلن سان مون کان دعائون گهرو ته پوء دعائون قبول ڪريان. هي ابو جهل جي پٽ دعا گهري، الله دعا قبول ڪئي يا ڪونه ڪئي؟ ان ڪنهن جو واسطو ورتو، ڪنهن جو طفيل ورتو، ڪنهن جو محابو ورتائين؟ مون کي ٻڌايو. ڊائريڪٽ الله کان دعا. ننڍڙي ماڪوڙي سليمان عليه السلام جي دور جي اندر الله کان ڊائريڪٽ دعا گهري. واقعو وڏو، آئون چوندو آهيان اها ماڪوڙي ڪنهن مدرسي جي فارغ ڪونهي، ڪنهن مدرسي ۾ ڪونه پڙهي آهي، ڪنهن يونيورسٽي جي گريجوئيٽ ڪونهي، ان جي فطرت ڳالهائي ٿي. سليمان عليه السلام هڪڙي ماڪوڙي کي ڏٺو، ٽنگون آسمان ڏانهن مٿي، پٺي زمين سان کتل. ٽنگون آسمان ڏانهن مٿي ڇو آهن؟ ننڍڙي ماڪوڙي کي به خبر آهي، منهنجو مشڪل ڪشا، بگڙي بنائڻ وارو، دعائون قبول ڪرڻ وارو عرش تي مستوي آهي، جيڪي زمين ۾ دفن آهن، زمين تي هلن پيا، اهي مشڪل ڪشا ڪونهي. جيڪي زمين ۾ دفن آهن، زمين تي هلن پيا، اهي مشڪل ڪشا ڪونهن، مشڪل ڪشا اهو آهي، جيڪو عرش تي مستوي آهي. ننڍڙي ماڪوڙي کي به خبر آ. اللهم انا خلق من خلقک ليس بنا غني عن سقياک اي الله اسين به تنهنجي مخلوق مان هڪ مخلوق آهيون اي رب اسان جا تنهنجي مينهن کان اسين بي نياز ڪونه آهيون. سليمان عليه السلام آواز ٻڌي ورتو. الله اڪبر ڪنهن آواز ڪونه ٻڌو. سليمان عليه السلام ٻڌي ورتو چي ارجعوا فقد سقيتم بدعوة غيرڪم دوستو موٽي هلو. الله تعاليٰ توهان کان سواء ڪنهن ٻي مخلوق جي دعا کي قبول ڪري ورتو آهي. اڃا موٽيا، برسات شروع ٿي وئي. هي ننڍڙي ماڪوڙي ڪنهن جو واسطو آهي، ڪنهن جو وسيلو آهي. تون P H D, M B B S, chartered accountant, B A, توکي رب کان دعا گهرڻ جو سليقو ڪونه آهي. فلاڻي جي واسطي فلاڻي جي محابي. اهو طريقو مسنون هجي ها، رب پاڻ سيکاري ها. سڄو قرآن دعائن سان ڀريو پيو آهي. پيغمبرن جون دعائون، مجاهدن جون دعائون، مؤمنن جون دعائون، فرعون جي گهر واري جي دعا، ڪنهن هڪ دعا جي اندر واسطو، وسيلو، طفيلو، محابو آهي؟ الله اڪبر اسان پنهنجي رب کي دوستو سڃاتو ئي ڪونه. رڳو نالن تي غور ڪريون، يقين ڄاڻو الله سان محبت وڌي وڃي. ان جو هڪڙو نالو آهي الڪريم، گهڻو ڪري معنيٰ ڪئي ويندي آهي سخي، سخاوت وارو، پر امام غزالي جيڪا معنيٰ ڪئي آهي اهو ٻڌائيندو هلان. چئي ٿو الڪريم جي معنيٰ ڇا آهي؟ الذي يغنيه عن الوسائل. جيڪو ماڻهو کي وسيلن کان بي نياز ڪري ڇڏي، وسيلن کان بي نياز ڪري ڇڏي، اهو الڪريم. تون وسيلن جي پٺيان لڳو پيو آهين، اهو الڪريم آ. دعا گهر، تنهنجي دعا ڊائريڪٽ قبول ڪندو، نٿو قبول ڪري تڏهن به حڪمت آ. نٿو قبول ڪري، ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آهي، دعا قبول ٿيندي آهي فورن. جي ڪرما جي قبول ٿي. ڪڏهن ڪڏهن ڇا ٿيندو آهي، قبول ٿيندي آهي، نتيجو هزارين سالن کان پوء. ابراهيم عليه السلام دعا گهري، الله تعاليٰ الله جي نبي کي موڪليو، مڪي جي اندر تقريباً ائين سمجهي وٺو 2500 سالن کان پوء سندن بعثت ٿي. 2500 سالن کان پوء سندن بعثت ٿي، دعا قبول ٿي، نتيجو 2500 سالن کان پوء. ۽ ائين به ٿيندو آهي الله دعا قبول نٿو ڪري توهان جون دعائون آخرت جي لاء ذخيرو ٿيندو. الله اڪبر. ائين به ٿيندو آهي دعا بظاهر سمجهو ٿا قبول نٿي ٿئي اوهان تي اچڻ واري ڪا مصيبت رب دور ڪري ڇڏيندو. توهين الله جي باري ۾ بدگمان ٿيو ٿا. رب جي باري ۾ جنهن خلقيو آهي اهو اسان جي دعا قبول ڪري ٿو. هو الڪريم آ. آخري ٻڌائيندو هلان، تقريباً ڪلاڪ ٿيڻ وارو آهي. الله تعاليٰ جو هڪڙو نالو آهي ته هو حليم آهي. الله حليم جي معنيٰ خبر آهي ڇا آهي؟ حليم جي معنيٰ بردبار. بردبار. انسان گناهه ڪري ٿو، خطائون ڪري ٿو. رب معافي به ڏئي ٿو، درگذر به ڪري ٿو، ڍڪي به ٿو ۽ فوراً پڪڙ ڪونه ٿو ڪري. ياد رکي ڇڏيو. الله اڪبر. فوراً پڪڙ ڪونه ٿو ڪري. اوهان مان هر هڪ کي اهو تجربو هوندو. جيڪڏهن پهرينء گناهه تي پڪڙجي پئون، اڄ هڪ ٻئي جي سامهون ويٺل ڪونه هوندو. موقعا ڏئي ٿو. معافي گهر، توبه ڪر. ان جو دليل توهان کي ڏيندو هلان، سنن الڪبريٰ بيهقي. صحيح سند سان ابن حجر رحمة الله عليه، ابن ڪثير رحمة الله عليه، امام ابن حزم ٽنهي ڄڻن چيو آهي هيڏا وڏا محدث ته هي روايت سندن صحيح آهي. روايت ڪيئن آهي؟ سيدنا عمر بن خطاب جو دور خلافت آهي، هڪڙي ماڻهو چوري ڪئي. غور سان ٻڌجو، پڪڙجي پيو، وٺي آيا. سيدنا عمر بن خطاب وٽ ثبوت پيش ٿيا، گواهه پيش ٿيا. حڪم ڪيائين هٿ ڪپيو وڃي. چور چيو صحيح ڳالهه ٻڌو، الله جي واسطي معافي ڏيو، پهريون دفعو گناهه ڪيو اٿم، وري ڪونه ڪندس. سيدنا عمر بن خطاب جو ڳالهه ٻڌ، الله تعاليٰ ٻانهي جي ڪڏهن پڪڙ پهرين گناهه تي ڪونه ڪندو. تو اڳي به گناهه ڪيا آهن، هٿ ڪپي ڇڏيوس، ڪپجي ويو. هاڻي وٺي اچوس، هاڻي وٺي اچو، هاڻي سچي ڳالهه ڪندو. جڏهن آندو ويو، چي ڏي خبر، چي ان کان اڳ ۾ اسين 12 دفعا چوري ڪري چڪو هوس. ڪيئن؟ هو حليم آهي. درگذر ڪري ٿو، موقعا ڏئي ٿو، پاڻ مان هر هڪ. ماڻهو کي اها خبر آهي، جيڪڏهن انسان پهرين گناهه تي پڪڙجي پوي ته ان جي حالت ڇا ٿئي. الله ايڏو مهربان آهي. موقعا ڏئي ٿو، پر جڏهن ٻانهو جڏهن ڪو پڪڙجي ٿو نه، سمجهي وٺو ته ڪيترا دفعا اڳ ۾ هن ڪم ڪيو آهي. هي پهريون دفعو ڪونه اٿس. پهريون دفعو ڪونهي. پڪڙجي پوڻ کان پوء پهريون دفعو ڪونهيس. هن خبر ڪيترا دفعا اهو گناهه ڪيو آهي. الله موقعا ڏنا آهن، هن موقعي کان باز نه آيو، توبه ڪونه ڪيائين، استغفار ڪونه ڪيائين، مڙيو ڪونه، نيٺ رب پڪڙايو. الله اڪبر دوستو! الله تعالي کان دعا گهرون الله تعالي جيسين دنيا ۾ زنده رکي اسان کي توحيد تي زنده رکي. الله تعالي اسان کي توحيد جو فهم عطا فرمائي. جي ڪل ڪراچي ۾ چيم هتي به شاگرد ويٺا هوندا آئون انهن کي نصيحت ڪندو هلان ته ياد رکو جيڪو عالم جيڪو خطيب الله جي توحيد بيان نٿو ڪري اهو عالم ڪونهي ڪڏهن ڪونهي. الله تعالي سورة آل عمران جي اندر اهل علم جي شاهدي بيان ڪئي آهي ته الله کان سواء ڪو اله ڪونهي. شهد الله انه لا اله والملائڪة واولو العلم الله پاڻ شاهدي ڏني ملائڪن ۽ علم وارا الله کان سواء ڪو اله ڪونهي. تون توحيد بيان نٿو ڪرين سمجهي وٺ تون عالم ڪونهين. شيخ عبدالله ناصر رحماني حفظه الله. ضرور ڏيندو ان کي ڏيڻ گهرجي. ٻين پاسن پوء وڃو پهرين الله جي توحيد بيان ڪريو. چاهيو ٿا الله جي مدد ملي وڃي، رب جي قربت ملي وڃي، الله جي محبت ملي وڃي ته پوء رب جو شان زياده بيان ڪريو. الله جي نبي فرمايو، الله کي جيتري قدر پنهنجي حمد.